یار، منی اصل کاپی گار بیتاں، کلام ءَ برتاں۔ پدا لکھگ ءُ یاد کنگ لوٹاں۔ تو وت نابودی ئے۔ تئی اصل کاپی شومیں شیوکا برتاں، منا شک ایں۔ تو واجہ حالت وت پچ گپتگا۔ گپ کن۔ یا لٹ جتگ تے یا اسکول ءَ در کتگ۔ شاید وتی ہستی ءَ مست کتا، ہچ دارگ نہ بی۔ یار، شدت ءَ ہچ فائدہ نی۔ اگاں منی کاپی برگا شے کار شر باں، گڑا بلی برتگی۔ شما یار بیل شے ءَ، شما بگوشے نی امتحان نزدیکاں، اسکول ءِ آخری سال ایں، وانگا کجا انگو روئے؟ زندگا امتحان دیر ایں، اگاں پاس بیتیں، دست کتیں پر جاگی ءَ۔ باریں تئی پت چی گوشی، تو چی بیگ لوٹے؟ من پت گوشی بس بوان، آ نی منی کار ایں۔ ڈاکٹرے باں، انجینئرے باں، یا ڈاکٹرے یا انجینئرے، یا کورسے من وت پسند کناں۔ یار، انجینئر کورس سک گران ایں۔ بوان بوان نیما رسی یلو جنتے، باز بچکانی انچو کتا۔ ونتگے ونتگے نیما اتکا انجینئر کورس یلو داتا۔ ڈاکٹری واسطہ ہو، عمر پیٹ کنگ لوٹی، باز بچکاں انچو کتا۔ انجینئر ونتا ونتا نیما رستا یلو داتا۔ تو مردم دل ءَ پیسرا دور مدے۔ مستقبل ءَ ہچ جان نی۔ کجا وانا؟ پتا سائیکل داتگ، دپے پریں چہ گٹکایا، شلوار پراہاں۔ ہمیش نندہ وانا تی حالا۔ ہمیش انت مئے مستقبل۔ تو برو آپ بیار، من نوک خشکیں۔ برو نی تو نا۔ دلن شما آپ کاراں۔ سلام علیکم۔ ہاں سر، مست پریشان ہے۔ او یار، اے نصیرو ہما جاگہ رستہ کوما ہمسری کن۔ نزاناں کئی چوکا چونیں مردمی ہم۔ نذیر کو باید یا نہ تئی گوما ہمسری بکن۔ منی گپ گر باندا ریں ترے مان تریں دو شامت جناں واسطہ دی۔ ماشاء بلے غریب چوکے بزگیں، بلکہ دیما شر بی۔ تو وت گوشے غریب چوکے، غریب چوکے تئی گوما ہمسری بکن گوں۔ تو یک سیریں مردمی چوکے ئے۔ انچو بچک دیما ترا ہر وہدا بے عزت بکن، نذیر کو بازار انچو نہ۔ اگہ زیادہ انگرا عمر کتے جننے دو شاما گوشت رکا واشار بی۔ او یار، اے دومی رندے بچکانی توکا منا بے عزت کن۔ وترا بلائیں وانندے کن، وترا بلائیں مردمی سمجھی، امتحان نزدیک شے سرے پر کنے۔ باندا گپ مبی شاہ نذیر کو جتا، چی شے تو؟ پریشان مبی۔ امتحان نزدیک ایں، نذیر کو موا سرے پر کناں۔ حامد پہ تو وتی سبقاں لکھگا ئے؟ ہئو من پہ سوالاں لکھگا آں۔ شاباش منی چک، انچو منی ناما رژنا بکن۔ منی چک نذیر جان، وتا انچو کامیاب بکن کہ اے بازار مردمانی دپا تئی نام در مری۔ من پت، بے فکر بے، تئی واہگا من ہر وڑا سرجم کناں۔ بچار نذیر جان، باند رو منا اے بازار مردم شگان مجنن کہ قول صدیق چکا مئے کارے حرام کتگ۔ تو چیا دل جنئے؟ پریشان مبی من پہ، من وت مزن لائقاں، من وت نیک بداں وت زاناں۔ انیگیں وقت و حالاتاں من گنداں من چو، من دلا بیم کئے۔ تو ادا بنند بوان، من رواں تئی ناکو چارشنبے کرا سیمنٹ گلمیں ماہی گنداں۔ السلام علیکم۔ من ہمے واسطہ اتکگاں، یک نوکیں ماڈل گاڑی زیرگ لوٹاں وتی چک ءِ واسطہ۔ صحیح ہے نا؟ اوہ، سلوران تو دیر کم گاڑی تو بہا کوئی ہے۔ پرواہ نیست آدم جان، منی واسطہ دیر گاڑی ہے، شوہاز کن۔ ہاں، سلوران انشاءاللہ گاڑی مچے تو واسطہ گاڑی درگی جان، خلاص اچھی خبر انشاءاللہ خلاص۔ شر ادہم جان، زر چہ منی حسابا بدے۔ صحیح نا؟ بارم جان، زر مسئلہ نہ کہ 5 لاکھ دوام کرا یہ۔ انا، انا، ادہم جان، آ 5 لاکھ بل تے کرا ایرا۔ سر ہمیچو زیادہ بی، ہمیچو کاربار گیشتر بی۔ دوبارہ انشاءاللہ ہفتے بہتر کی گاڑی کہتے ہیں۔ انشاءاللہ صبح کی وقتی ہیں۔ دگہ نیمگے انشاءاللہ۔ دل ستر چول مجان دریائی، دل ستر چول مجان دریائی، پما در ملک وطن دریائی، پما در ملک وطن دریائی، دل ستر چول مجان دریائی، دل ستر چول مجان دریائی، پما در ملک وطن دریائی، پما در ملک وطن دریائی، دل ستر چول مجان دریائی۔ ما کہ کرنانی شدیکیں پما، ما کہ کرنانی شدیکیں پما۔ ما کہ کرنانی شدیکیں پما، ما کہ کرنانی شدیکیں پما۔ سرتگیں چنڈ نغن دریائی، سرتگیں چنڈ نغن دریائی، پما در ملک وطن دریائی، پما در ملک وطن دریائی، دل ستر چول مجان دریائی، دل ستر چول مجان دریائی، پما در ملک وطن دریائی، پما در ملک وطن دریائی، دل ستر چول مجان دریائی۔ چم چو بوجیگ وڑا زیرا پاں، چم چو بوجیگ وڑا زیرا پاں۔ چم چو بوجیگ وڑا زیرا پاں، چم چو بوجیگ وڑا زیرا پاں۔ لال کرپاتیں بدن دریائے، لال کرپاتیں بدن دریائے، پما در ملک وطن دریائے، پما در ملک وطن دریائے، دل ستر چول مجان دریائے، دل ستر چول مجان دریائے۔ دریائے، دل ستر چول مجاں دریائے۔ پہ تو آزمان چہ رنگاں نثار، پہ تو آزمان چہ رنگاں نثار۔ پہ تو آزمان چہ رنگاں نثار، پہ تو آزمان چہ رنگاں نثار۔ گلزمینی کہ پہ من دریائے، گلزمینی کہ پہ من دریائے، پہ ما در ملک وطن دریائے، پہ ما در ملک وطن دریائے۔ دل ستر چول مجاں دریائے، دل ستر چول مجاں دریائے، پہ ما در ملک وطن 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 دریائے۔ السلام علیکم۔ ہاں بھائی، ٹانکے تیل گیا؟ او، ما نی ہمودا بیتگاں، تیل میل من جتا جو برابر کو ٹانکے تیل۔ ٹانکے نے پارے بھی شو گڑا؟ ٹانکی ڈنکی ہمدے بل نے روتے آ پیسری کے حساب مگو درو برابر کو۔ یہ چکر وام درو ہلاس بیتا، بس دو دکان بچتگاں۔ ٹانکی چکر کہتے ہیں، زرا کاری وہ، اسی حساب گشینے۔ تو کمو دکان بچار وہ، مارا جمال کرا سبزی دیگر لا دے کایا۔ السلام علیکم جمال صاحب۔ سلام۔ واجہ تو جوڑ ئے، ڈڈ ئے، برابر ئے؟ ٹائٹ ئے نا؟ شکر ہے اللہ ہے۔ جمال، 2 کلو ٹماٹر گشیں، 2 کلو آلو گشیں، 2 کلو پیماز۔ گھر ہے نا؟ تیار کریں۔ پاسداری کتا۔ شاعری میرا، شاعری میرا۔ سرمچار۔ بچہ سعید، پاد ءَ دپا گر۔ خاموش، من پیپر بار دیگا۔ درواں تو پیپر اندر آسڑا دیا تو مان کو جان۔